نہیں آ سکتا، اہل بیت فقط وہ آ سکتا ہے جڑا بطول دا بیت فقط وہ آ سکتا ہے جڑا زہرا دا رشتے دار اسی پانچ پانچ واری اسے دھی دے دروازے تے سلام آ کرے اللہ تھوڑی زندگی کرے پانچ پانچ واری اسے معظمہ دھی دے دروازے تے میں لگ دبا السلام علیکم یا اہل بیت النبوہ نبوت دے گھر والے سلام معدن الرسالہ رسالت دی کان والے پانچ پانچ واری آیت تطہیر پڑھ کے سلام کریں دے جلے آئے نا اندروں دھی آ گئی بی بی ادی من انت علی الباب دروازے تے کون میں نا دا نہیں جاندا ہر شے جان دے مگر مسئلے تے نبی فرمیندن انا ابو کے میں تیرا بابا آیا مسیح دے دو جملے نبی آدھے آپ تازے نو لی میں نو اجازت ہے میں اندر لنگا ایویں دروازے دے اتے متھا دا کے میری سہن دی بابا جان جھکیاں گلا نہ کرو میں جن دھی کول کو تھوڑا پردہ ہے نبی رو کے آدم بطول تیری قسم ہے میں جلے تیرے دروازے تے آندانا جبرائیل آ کے میرا مونڈا ہلے دے اللہ دی طرف سلام پہنچائیں دے تے میں کو آدھے محمد اجازت مانگ کے مدینے دے لوگا کوئی دروازے دی شان دا پتہ لگا شاباش ابتدائے مجلس ہے کسی تے سارے ماشاءاللہ مکان دے مانڈا گئے اللہ تھوڑی زندگی کرے اللہ خیر کرے ہاں دروازہ کھلے نبی اندر آئے دھی بہانا لایا منہ چما نبی بھی کھڑے بی بی بھی کھڑی ہے بابا جان ٹرو نا نہیں زہرا تو اگو ٹور میں تیرے پچھو ٹرسا شہد امتیو میری سین اگو ٹوری نبی پچھو ٹورے مسند آ گئی اوکھا جملہ نبی بھی کھڑے بسم اللہ دھی بھی کھڑی بابا جان بیٹھو نا نہیں بطول پہلے تو بیٹھ بڑا دکھا جملہ ہے شیعہ ضرور ہے کرے جڑے علی ان ولی اللہ علیہ بیٹھے ہو ضرور ہے کرے شاید ہم دیو میری سین جو پیو دی پوان دی سین باہر لگی ہے نا جوانو بزرگو آخا زابی ادائی ہا امیں دھی دے دو میں ہاتھ نپ لے دو میں ہاتھ نپ کے نا میرے آقا نے دھی نو سران دی بٹھا میرے کو پوچھو آبا صاحب میں لگ دفعہ کا سین سران دی بٹھا کے وقت نبی نے ہاتھ چھوڑ لیتے اوکھا جملہ کب بالا پی ادائی ہا کہیں میرے دھی دا سجا ہاتھ چمد ہے کہیں میرے دھی دا کھبا ہاتھ چمد ہے کہیں میرے دھی دی ہتھوں کو سینے نال لیں دے کہیں میرے دھی دی ہتھوں کو اکھاں تے لیں دے کہیں میرے دھی دی ہتھوں کو پیشانی نال لیں دے جملہ آکھا چا بزرگاں دا سارے شیعہ سنی جوان بزرگ سید غیر سید ایمان اللہ سعودینا نفیس ہتھانو پاک محمد بوسے دیں دا ہائی او ہتھ تازیانہ دے قابل ہاں واہ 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 بسم اللہ بطول دا مسائب لکاونا بہت گناہ ہے بطول سین دا مسائب لکاونا بطول سین دے دشمنہ دی حمایت ہے میں سیدہ میں کی میں حمایت کروں ہاں سات دی بس یہ جملہ سات دی ہاڑے بابے دا فرش ماتم بچھا کے این انتظار اچ بیٹھی رہیے متا کوئی مسلمان مرد یا عورت آ کے میں کو بابے کی تے پرچا میں یہ ہے کرنے والی گل نہیں محمد جیسے بادشاہ دی تھی بابا ٹر گئے انتظار اچ بیٹھیے کوئی مسلمان مرد کوئی عورت آ کے مت میں کو آخے جب بطول تیرے بابے دا بڑا ارمان بسم اللہ کر سچ میں لہاڑے ام ایمن تے فضا نے فرشے ماتم بچھایا بی بی آ بیٹھی روندی بیٹھی آئی دروازے تے تقل باب ہویا بی بی آدھے فضا بہن پتا کر کہیں کو حیا آ گیا ہے اوکھا جملہ ہے ضرور کرے آئے
میں لگتا ہوا کہ سید پہلے معاف کر سن میرے بھائی وقت غیر سید بی بی فضا دروازے تے آئی ویلا کی جو کوئی منظر دیکھا ڈری ہوئی پیچھا والی سہ پرچاون والے نہیں آواز دے کون ہیں فضا رو کیا دیے تے تیرے دروازے دے اوتے لکڑیاں تے بھا چائی شاباش شاباش اللہ تھوڑی زندگی کرے اللہ میرے بھائی دی سعی و محنت قبول فرماوے ہاں میرے دروازے تے آگ تے لکڑیاں میرے دروازے تے حدیث کے ساتھ ترجمہ کیتم اس واسطے جملے ضروری ہیں بی بی کہ ہر جا میں آپ ویندی سیدہ طاہرہ بلکہ انیا تھا محافظہ توحید محافظہ نبوت محافظہ امامت محافظہ دین و قرآن و اسلام و شریعت بی بی دے فضا بہن جدا میرا علی نال عقد ہویا ہاں میرے بابے نے میرا ہاتھ پکڑ کے علی دے ہاتھ دیتا تے فرمایا میری امانت کی خیال کریں تے آج تو اٹھ دیاڑے پہلے میرا بابا ٹریا نا میرے بابے نے دکھا جملہ میرے بابے نے علی دے ہاتھ نپ کے میرے ہاتھ وچ دیتا تے فرمایا بطور میرے بعد علی غریب ہو گئے بلا ہو گئے میرے باپ میں لگ دفعہ میرے بعد علی مظلوم ہو گئے نہیں علی دا خیال کریں نالے علی نو روکی ویندا میرے بعد جنگ نہ کریں میرے بعد تلوار نہ چاہیں اس وقت میں کہ محافظہ امامت محافظہ ولایت میری سین دروازے دے اندروں آ کھڑی نقشہ ذہن وچ رکھنا میرے دیکھ کے اگوں لکڑی دا مضبوط دروازہ ہے پیچھے پتھر دی مضبوط دیوار ہے درمیان سادات غیر سادات درمیان چ تیری تے میری سین ہے بی بی آدی کیوں آیو آواز اندے علی نو مسجد وچ بلا رہے ہیں بی بی آدی تواڈا ساڈا رشتہ مک گیا تساں میرے بابے دے غسل کفن دفن جنازے وچ نہیں ویا ہے اج ستواں دن نے کوئی پرچاون تک نہیں آیا بی بی آدی بسم اللہ بی بی آدی تواڈیاں ساڈیاں گلاں قیامت دے دن ہو سن اللہ دے دربار وچ میں ساری عرضی پیش کرے سا جاؤ آدم زیادہ گلا نہ کر بطور ٹائم تھوڑا ہے اسائری نو لے وین ہے بی بی دے خبردار میرے باب محمد نے اج تو 8 دن پہلے علی دی پارت میں کو دیتی ہے جب تک بطور دی جانے جانے علی دی طرف میلی اکھ بھی کوئی نہیں دیکھ سکتا آواز اندر دروازہ کھول شیعہ جتنے بیٹھے ہوئی دفعہ ہائے کر چھوڑا ہے دروازہ کھول وگرنا بی بی آدھے وگرنا آواز دے دروازے کو بھا لا دے سا بی بی آدھے اس گھر دے دروازے کو جلے دے جتے محمد رہا دا اندھی تھی رہا دیئے اندھیا نواسیاں رہا دیئے علی رہا دیئے آواز دے کے ہویا رہا دن کا مسلمان دے دھمکی دیتی نے جلایا نینے ممبر دے قسم میں ذمہ داری نال پڑھ رہا ہوں زندگی تک اپنی گلاں کا زامنا چھڑی دھمکی نہیں ادھے دروازے تک لکڑیاں جمع کر چکے ہیں او شیعہ او آزادار او سید او غیر سید ادھے دروازے تک سائیں لکڑیاں جمع کر چکے ہیں اتے تیل چھڑکیاں نے اور سنیا ہے 5-6 بندے نین 500 تو گھن کے ہے تبلا 500 تو لے کے 2000 بندیاں تک روایات وچ ملدا ہے انہاں جلے ہوئے دروازے نو دھکا دیتا ہے اور تیرے کول گلاں چھپائیاں وینیاں نے چھڑا دروازہ نہیں گرا علی دے گھر دی پوری دیوار گر گئی 2 مہینہ تک علی کپڑے دی کناٹ لا کے اپنی دھیاں دا پر بسم اللہ واہ واہ بڑی سونی ابتدا الحمدللہ ہاں میں صدقے تھی ونیا جملہ سنی دکھا جملہ او سید او غیر سید جلے ہوئے دروازے کو دھکا دیتا نے دروازہ زہرا تے آیا ہے زہرا پتھر دی دیوار نہ لگ کے زمین دے اوتے جھڑیے امام زمانہ دا وین نہ لوکاں متبار وان ناراض ہو منے میرا مولا فرماندا ہے لوہے دے دروازے بسم اللہ دروازے دے وچوں لوہے دیاں میخاں سرخ ہو کے نکل چکیاں ہیں جڑیاں زہرا دے پاسے وچ پہ واسط ہویاں ہیں بطول دروازے تلے تڑپ رہی ہے او تو مسلماناں دی فوجاں گزر رہی ہیں
ਹੈ। ਬੀਬੀ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਫਿਜ਼ਾ ਬਹਿਣ ਅਲੀ ਨੂੰ ਬੁਲਾ, ਮੇਰਾ ਮੋਹਸਨ ਸ਼ਹੀਦ ਹੋ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਇੱਕ ਵੈਣ ਪੜਾ ਚਾ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੇ ਮੁਖਾਣ ਹੋ ਗਏ। ਅੱਲਾ ਕੋਈ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਮੌਲਾ ਖੈਰ ਕਰੇ, ਮੈਂ ਸਿਦਕੇ ਥੀ ਪਾਵਾਂ। ਇਸ ਜੁਮਲੇ 'ਤੇ ਮੈਂ ਜ਼ਰਾ ਰੁਕ ਗਿਆ, ਇਹ ਜੁਮਲੇ ਬੜਾ ਦੁੱਖਾ ਅਤੇ ਤੁਸੀਂ ਬਤਾ ਦਿਓ ਸਖ਼ਤ। ਮੌਲਾ ਗਵਾਹ ਇਹ ਸਖ਼ਤ ਨਹੀਂ, ਇਹ ਹਕੀਕਤ ਹੁੰਦੀ। ਸਖ਼ਤ ਹੁੰਦੀ ਹੈ ਅਗਰ ਇਹਨਾਂ ਦੀ ਤੌਹੀਨ ਕੀਤੀ ਵਜੇ, ਨੌਜ਼ ਬਿੱਲਾ, ਉਹ ਤਾਂ ਹਰਾਮ ਹੈ। ਲੇਕਿਨ ਜਿਹੜੇ ਹਕਾਇਕ ਨੇ, ਜਿਹੜੇ ਕੁਤਬ ਵਿੱਚ ਹਨ, ਆਪ ਉਹਨਾਂ ਖੜੇ ਜੋੜੇ ਵਜੇ ਉੱਥੇ ਪੜ੍ਹਨੇ ਚਾਹੀਦੇ ਨੇ। ਹਾਂ, ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਏ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਏ, ਅਲੀ ਦੀ ਗਰਦਨ ਵਿੱਚ ਜ਼ਾਲਮਾ ਰੱਸੀ ਪਾ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਮੇਰੇ ਦੇਖੋ, ਮੈਨੂੰ ਦੇਖੋ, ਇਹ ਗੱਲਾਂ ਸੁਣੀਆਂ ਕਰੋ, ਕੁਤਬ ਦੀਆਂ ਗੱਲਾਂ। ਇੰਝ ਰੱਸੀ ਪਾ ਕੇ ਨਾ ਅਤੇ ਬੋਲਾ 18 ਤੋਂ ਖਿੰਨ ਕੇ 20 ਬੰਦੇ ਉਸ ਰੱਸੀ ਨੂੰ ਛਿੱਕਣ ਵਾਲੇ। ਅਗਲਾ ਨਕਸ਼ਾ ਮੈਂ ਨਹੀਂ ਦੱਸ ਸਕਦਾ, ਮੇਰੀ ਮਜਾਲ ਹੀ ਨਹੀਂ। ਇੰਝ ਕਾਇਨਾਤ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈਦਰ ਕਰਾਰ ਨੂੰ ਬੇਅਦਬੀ ਨਾਲ ਇਤਨਾ ਮੈਂ ਛੁਪਾ ਸਕਦਾ, ਅਲੀ ਨੂੰ ਘਰ ਵਿੱਚੋਂ ਲੈ ਕੇ ਤੇ ਬਹਿਰ ਗਏ। ਫਿਜ਼ਾ ਤੇ ਉਮੈ ਮੰਨੇ ਮੇਰੀ ਸੈਣ ਨੂੰ, ਜ਼ਖਮੀ ਸੈਣ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਖਮੀ ਧੀ ਨੂੰ। ਫਿਜ਼ਾ ਤੇ ਉਮੈ ਮੰਨ ਕਨੀਜ਼ ਖਾਸ ਹੈ, ਇਹਨਾਂ ਜਲੇ ਹੋਏ ਦਰਵਾਜ਼ੇ ਕੋ ਹਟਾ ਕੇ ਮੇਰੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਨੂੰ ਦਰਵਾਜ਼ੇ ਤਲੋਂ ਉਠਾਇਆ। ਜਿਹੜੇ ਬੀਬੀ ਉੱਠੀ ਹੈ ਨਾ, ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਪਵਾਂ, ਮੇਰੀ ਸੈਣ ਦੀਆਂ ਹੰਝੋਂ ਰੁੜ ਪਈ। ਜ਼ਖਮੀ ਧੀ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਨਿਸ ਪੁੱਛਿਆ, ਮੋਹਸਨ ਦੇ ਪਰਵਾਹ ਕੀਤੇ, ਜ਼ਖਮਾਂ ਦੇ ਪਰਵਾਹ ਨਿਸ ਕੇ ਤੇ ਸੁਣੀ ਜੁਮਲਾ, ਦਿਲ ਨਰਮ ਹੋ ਜਾਏ ਤਾ ਹੈ ਕਰ ਲਵੀ। ਹਕਲ ਮਾਰ ਕਿਆ ਦੇ ਫਿਜ਼ਾ ਭੈਣ ਅਲੀ ਕੇ ਲੰਗੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ। ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਫਿਜ਼ਾ ਬਹੁਤ ਦੁੱਖਾ ਜੁਮਲਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਫਿਜ਼ਾ ਢਾ ਮਾਰ ਕਿਆ ਦੇ ਬੀਬੀਓ, ਅਲੀ ਦੀ ਗਰਦਨ ਚ ਰੱਸੀ ਪਾ ਕੇ ਹਾਏ ਹਾਏ ਹਾਏ। ਬੇਅਦਬੀ ਨਾਲ ਮਸਜਿਦ ਤੋਂ ਘਿਣ ਗਏ। ਸੁਣ ਸੋ, ਹਰ ਸ਼ੈ ਬੀਬੀ ਨੂੰ ਭੁੱਲ ਗਈ ਏ। ਔਖਾ ਜੁਮਲਾ ਸਾਈਂ। ਬੀਬੀ ਅਜੇ ਜਲਦੀ ਕਰ, ਤਮਨ ਰੋਕਾਂ ਤਲੇ ਸੰਦੂਕ ਚੋਂ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਪਗ ਜਾਗ ਨਾ ਤੇ ਨਾਲੇ ਚੋਲਾ ਜਾਗ ਨਾ। ਫਿਜ਼ਾ ਪਗ ਨਬੀ ਦੀ ਘਿੰਨਾ, ਓ ਜਵਾਨ ਬਜ਼ੁਰਗੋ ਚੋਲਾ ਘਿੰਨਾ। ਅੱਜ ਪਹਿਲੀ ਦਫਾ ਬਤੂਲ ਸਰ ਦੇ ਉੱਤੇ ਬਾਬੇ ਦੀ ਪਗ ਰੱਖ। ਬੀਬੀ ਆ ਕੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਪਗ ਕਰਕੇ ਮੰਨਿਆ, ਮਤਾ ਜ਼ਾਲਮ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਪਗ ਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਮੇਰੋ ਲਿਖਿਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਰੋਂਦੇ ਵੀ ਆਓ ਤੇ ਲਿਖਦੇ ਵੀ ਆਓ। ਪਗ ਸਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਚੋਲਾ ਬਾਬੇ ਦਾ ਜਾ ਕੇ ਫਿਜ਼ਾ ਦਾ ਸਹਾਰਾ ਘਿਣ ਕੇ ਮੇਰੀ ਸੈਣ ਬਹਿਰ ਆਈਏ। ਔਖਾ ਮੰਜ਼ਰ ਹਾ, ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ ਮਸਜਿਦ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਲੀ ਨੂੰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਹਿਣ ਮਸਜਿਦ ਚ ਘਿਣ ਮੰਜਣ ਦੀ, ਲੇਕਿਨ ਸੱਜੇ ਪਾਸੇ ਅਲੀ ਦੇ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਧੀਆਂ ਦਾਮਨ ਨੱਪੀ ਵਧਿਆ, ਖੱਬੇ ਪਾਸੋਂ ਪੁੱਤਰ ਦਾਮਨ ਨੱਪੀ ਵਧਿਆ। ਕਹਿ ਕਹਿ ਵੇਲੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੇ ਪੁੱਤਰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਉਹ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬੰਨਦੇ ਹਨ। ਆਵਾਜ਼ਾਂ ਆਇਆ ਕਰੋ, ਸਾਡਾ ਇਮਾਮ ਬਾਬਾ ਕਰੋ ਹਾਲੇ ਤਾਂ ਸਾਡੇ ਨਾਨੇ ਦਾ ਕਫਾ ਨਹੀਂ ਮਹਿਲਾ ਲੈ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਆਖਾਂ ਇੱਕ ਜੁਮਲਾ ਖਤਮ, ਮੇਰੀ ਮਹਿਲੇ ਰੋਂਦੇ ਤਾਂ ਵਧੇ ਹੈ,
ਇਵੈਂਟ ਸਾਰੇ ਹੈ ਕਰ ਲਵੇ ਰੋਂਦੇ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਤਾਂ ਵਧੇ ਹੈ ਮਾਨ ਮੁਸਲਮਾਨਾਂ ਘਰ ਆ ਕੇ ਮਾਰਿਆ ਧੀਆਂ ਨੂੰ ਬਾਜ਼ਾਰ ਚ ਮਾਰ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮਾਂ ਨੂੰ ਘਰ ਆ ਕੇ ਮਾਰਿਆ ਨੇ ਧੀਆਂ ਨੂੰ ਬਾਜ਼ਾਰ ਚ ਚਲੋ ਇੱਕ ਹੋਰ ਜੁਮਲਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਮੇਰਾ ਨਹੀਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਜੁਮਲਾ ਹੈ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਜੇ ਮੂੰ ਘਰ ਆ ਕੇ ਮਾਰਿਆ ਨੇ ਉਹਦਾ ਫਿਰਾ ਕੋਈ ਨਾ ਜੇ ਮੂੰ ਬਾਜ਼ਾਰ ਚ ਮਾਰਿਆ ਨੇ ਉਹਦੇ ਅਠਾਰਾਂ ਫਿਰਾ ਆਵੀ ਹਯਾ ਕਰੋ ਮਲੀ ਦੀ ਧੀਆ ਸਾਮੀ ਨੇ ਮੋਹਤਰਮ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੀਏਗਾ ਸ਼ਰੀਫ ਫਰਸ਼ੇ ਆਜ਼ਾਦ ਮਖਦੂਮ ਉਲ ਮਖਾਦੀਮ ਇੱਜ਼ਤ ਮਾਬ ਕਿਬਲਾ ਕਾਬਾ ਬਾਬਾ ਸੈਯਦ ਨਜ਼ਾਕਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਆਫ ਇਸਲਾਮਾਬਾਦ ਉਹ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਔਰ ਜ਼ਾਕਿਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਮਦਾਹ ਆਲ ਮੁਹੰਮਦ ਇੱਜ਼ਤ ਮਾਬ ਜਨਾਬ ਮਲਿਕ ਅਲੀ ਰਜ਼ਾ ਖੋਖਰ ਸਾਹਿਬ ਉਹ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਲਾਇਆ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਵੇਂ ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਦਾ ਹੁਕਮ ਹੋ ਸੀ ਆਪਣੇ ਟਾਈਮ ਤੇ ਪੜ੍ਹ ਸਨ ਹੁਣ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸ਼ਾਇਰ ਆਲ ਇਮਰਾਂ